اوهان ڇا حال آ سيٺ؟ او استاد ڇا حال آ؟ ٻه بوتلان ڏي اسٽرنگ. حاضر حاضر. ها يار او منهنجا کائو پيئو بس. آهي تنهنجي آهي تنهنجي. اوهان مان کي هو ڏي کير واري نه ٿيندي آ جنهن ۾ بادام پيل هوندا آهن. ها اسپيشل. طاقت ائين زبردست اها ڏي مون کي هڪڙي. اي هيڏي ميرو هي بيمان پاڻ کير واري پيئي ٿو انهي ۾ بادام به پيل آهن هي ته تنهنجي شڪل جهڙيون نه اڃا اندر جا ڪارا ٿي وينداسي. مان نه پيندم ڀاء هي گردا ڦيل ڪندي مان کي اڳي ئي ڊاڪٽر منع ڪئي آ. مان کي نه چئو نه هن کي چئون گردا ڦيل ڪندي. مان چوان. ها چئيس. اهو کيرا هي وٽ مان کي ڊاڪٽر منع ڪئي آ اڳي گردا ڦيل آهن ڀاء هي مان نه پيندم مان به کير واري پيندم. ٿڌي ٿي ڙي هي ته فرسٽ ڪلاس. نه ڊاڪٽر منع ڪئي آ نه هن کي خبر آ. هل پوء تنهنجي مٽايان. هي مانجي به باپ مٽاء گرمائش آ نه نه بس اهو کير واري صحيح آ. هي واقعي صحيح چئي ٿو. ڪامڻ جا مريض هون اڳي. هي نه پيندؤ؟ نه ڀائي اها نه پينداسين کير واري بس. وڏي ڳالهه آ يار منهنجي دل ڪڍيو مان توهان کي انار واري بوتل پيايان هي پيٽ کي صاف ڪندؤ هانء ٺاريندؤ. ادا تنهنجي ڳالهه صحيح آ هي ڪلر ئي زائفاڻو آ زائفان پينديون هن. نه پيندؤ؟ نه هي اسان نه مان کي کير واري وٺي ڏي. توکي؟ ها اها کير واري. استاد هي وٺ ٽئي بوتلان کير واريون ڪڍي ڏي ٺيڪ آ. نيرو ڏٺو ڪم ٿي ويو نه باقي ڪرائي بيماني پيو اسان کي هي پيائي پاڻ کير واري پيائي پيو اسان به ڇاڻا آهون. اسان گهٽ ٿورو ئي ڪنداسين ڄڻ هو پيندو اسان نه پينداسين. ٻڌي نه ٻڌي نه چپ ڪر. بودو ها يقين ڪيو نه کير واري بوتل مون کي مان سمجهان ٿو سال ڏيڍ ٿيو آهي مان روزانو پيندو آهيان. واه واه. ڏسيو ٿا. ڏس ڀا مان ڇا لاء تڏهن ته ائين پهلوان لڳو پيو آهي. ٻوٿ ڏس ڪيئن ٻري ٿو. هي اسان به ائين ڳاڙها ٿي ويا. ابا کير واري ته نه ٿي کپي هوندي. کير واري بوتلان کپي هوندي. کپي هوندي اسٽرنگ پئي. کير واري ختم هل ائين ڪر. جي جي. هڪڙي مان کي اسٽرنگ ڏي. اوهان کير واريون بوتلان ختم اٿس. اسٽرنگ توهان پيئو ڪونه ٿا چئو ٿا خراب آ ڪني آ پيٽ ۾ سور وڙهندي گردا ختم ڪندا تون به نه ڪئي بس کير واريون اٿس ڪونه بس اسٽرنگ مان پيئان ٿو. اي مل موڪارو رن ته وئي رلي به وئي. انهي بوتل کان به هليا وياسين کير واري بوتلن جي آسري تي. پيئي پيئي ڪين وري تڪ ڍڪ ڪين هڻي ٿو. هاڻي ڇا چئون بدون کي. موڪارو آ نه تون جو چئي هي نه پي هيئن نه ڪر ڦڦڙ ڪر پنهنجا گردا به ختم ڪياسين هر ڳالهه به ڪئيسين اها بوتل به وئي تو کان هاڻي چيو تو ته هن کي ڇڏ کير واري بودو پيئون وري اڃا ڪاوڙ ماتي. سڏ ڪري چئي اهي پي آهي وا جهڙي آهن. هاڻي ڪهڙي نڪ کان هن کي چئون پهريون نه ڪئيسيس. مل موڪار هل ته هلون باقي هاڻي هتي بيهي هوٽل ۾ ڇا ڪيون. بوء واهه جو داء وڃايوسي. غلطي ته تنهنجي آ نه ڪرڙي مهانڊا هڻائي چنبو. هاڻي ته سائين مانجي غلطي ٿيندي نه مان ڪو پڇيو ٿي مانجي اندر ڪو پڇيو ٿي پگهر اچن ٿا. ابوء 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 پيئي هو ٿو اندر اسان جو سڙي ٿو هاڻي. هوڏي ڏس ڏس ڏس. ها ڀا پيئي هو ڍوڪ ئي ٽري ڪيائينس. اوء. نصيب اهڙو آ سائين. مٿئون ٽٽل آ پوء هاڻي اسان ڇا ڪيون. تون جيسيتائين مان سان گڏ هوندين نه، نه مان کي ڪو سک جو ساهه کڻڻ ڏيندين نه ڪا شيء کائڻ پيئڻ نصيب ٿيندي. ها سائين مان جي ڪري هر شيء تنهنجي بند آ ائين نه منٽ ۾ تڪڙ ۾ ڏينس پئي هي وٺ مان به کيراري پيندم. هڪ هو ڪنهن کي ڪا شيء کارائيندو ناهي الائي ڪهڙي جهرڪي بجو ڏنس جو چئين هلو بوتل پيئو اها به تون وڃائي وري کير ٿو پيئي هي تڪ ته خانداني کير پيندڙ آ پهلوان آ. ڪڏهن نه پيتو هوم، مان چيو اڄ دل سٽ کاڌو، مان چيو بادامن واري بوتل پي ته ڏسان، ڇڙو ٻڌندو هئان، پر اها ئي نصيب نه ٿي. هل ته هلون ٻيو هاڻ ڇا ڪيون، ابو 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 ڇا ابو مري ويو آهي، ڏاڏو مري ويو آهي جو پٽيندو بيٺو آهيان. دل ڀڃي ڇڏي عجب هانء ٺري ها ٿڌڙي شيء پيئون ها نڀاڳا. هل ڏسون ٿا الله متان روح ۾ رحم وجهيس ڪجهه ٻيو متان کارائي. نه ڀائي الائي ڪيئن اڄ ها کي هتئون نانگ نيراني وڃني. ڇڏيس پيٽ ۾ سور وجهدينس ڇا ٻلا. مر پئيس نه اسان ابوء ابوء تڪ وا هيڏي ڀائي مزو هوندو ته گلابي ڪلر هوس. چپ ئي ڳاڙها ٿي ويندا هن سين. ڌوڙ پئي ٿي منهن ۾ اهڙيون شيون وڃائي بيون هن غلطي ته پنهنجي آ نه. هاڻي ڇا موڪارو ڪرڻو آ. بس هل با نصيب ئي ناهي اسان جي ڪا شيء. آ. هل سائين هل معتبر وري ايڏي ڪاڏي وڃين ٿو. ويهه پارت ڪيانس ته چانهه چڱي ڏي نه منهن تي. پئسا ورتو پارت ڪرين ٿو ڇو فري ۾ پيائين ٿو ڇا. سلام عليڪم. وعليڪم سلام بوسو. هي ٺي جو پارت ڪر. حاضر حاضر کوڙ بابا. پاڻي ٿڌو ڄڻ. پاڻي ٿڌو هر شيء ٿڌو توکي. ها نه. ها. صحيح آ. اوڪي ڪريس پوء تون. مهرباني با. ها با ويهو. سائين حڪم ڪيو. واه واه. با ها بابا حڪم ڪر ڪڙهيون کائينداسي. ها با حڪم ڪر. ٻه چيا هون سيٺ کي. هاڻي اهو ڪم نه ڪجانء، خدا کي من ائين نه جو ڍڪ ڀري وري چئين ته هن ۾ کنڊ ناهي، پتي ناهي، نه پيندم، اهو حالت نه ڪجانء. اڳ ۾ تون پيء سائين، تون مان پيء. پاڻي نه پيندم. پاڻي الله نصيب نه ڪيو اٿس. بوتل ته وئي، پاڻي نعمت آ ڙي، هي به هن کان به حق تي ته بوتل وئي نه. اڙي اتي ته ٻه گلاس پاڻي جا پيتا آهن، اڃا ئي پاڻي پيئان ڇا؟ هلندا آني ٿو ويو مامو. ها بابا هي چانهه اچي. مهرباني ڀا. لک ٿورا ڪري ڇڏيائين بابا. چانهه وي آء پي ٿي سڀ ها. ها مهرباني. جلدي پي وٺ انهي تي ڀروسو نه ٿي وري اها آفت اسان تي نه ڪري. پئسا به ڪل 60 روپيو پيو آ. نه ايندو هن کان معنيٰ ائين سمجهه ته اڄ هو اسان سان ٽل ڪري ويو آ. رک الله تي. اهو معتبر ڳالهائڻ کي ڇڏ، توکي چڱائي چوندو هان ته باهه لڳندي ٿي. ادا مانجي شيء آ نه ٺري، مان رکان جا پيئان جا هاريان. ابا ڌوڙ پاء، چڱائي جو دور ناهي. السلام عليڪم سيد. وعليڪم السلام. ابا خوش هان. وري بوتل نه پيتو نصيب نه اٿو. تون ته سائين پي آئي پر. مان ته اسٽرنگ توهان کي پهريون هٿ ۾ ڏنيون نه ڏنيون. توکي شابس آ پر هئي نه. کير واري چيومانس چي کير واري ڪونهي. چيومانء پي وٺ پي وٺ نه مڙين بيستو ماڻهو آن. ان کي خبر ڪيئن پئي ٿي. لانتير پي وٺ کڻي. ها. وئي لانتير جي چانهه. هي چانهه ڇو کنيائين؟ يار ۽ دوست وڙهي هڪ ٻئي کان کائون ٿا. مان توهان کي بوتلان هٿ ۾ ڏنيون توهان نه پيتيون. مان توهان جي چانهه ٽيهن جي پيتي آ ته هي چانهه ڇو ڪئي؟ نه نه خير آ ڙي ڇو چانهه ڪا نه هي ياري آ معنيٰ هاڻي هاف چانهه جي لاء. ڇڏيس بابا خير آ چانهه هن کان مٿي آ. ڏس نه. پاڻ بوتلان پيائي پيو هن جو قصور ته ناهي نه. هن وٽ نه هيون هوٽل واري وٽ. هي ته پنهنجو حصو ڏيس نه مانجو ڪوپ کڻي معنيٰ مانجو ڀاڱو پيئي مان يار آن بس. ابا جذباتي ڇو ٿو ٿئي ڪهڙا کائڻ پيئڻ توهان سان بند آ بس نه توهان کائو نه مان پيئان ڳالهه ئي ختم مان توهان کي 100 جون بوتلان پيئان 30 روپئي هاف جي لاء ايڏو ڳالهائي ٿو. پوء ڏي ڏي اهو ڪاڏي وڃي. مان هيڏي هلو بابا. ڪهارو ڪو به سڀ ڪو اڄ ٻڙڪيل آ ڳالهه ڇا آهي. بس الله جنهن جو موهڪارو ڪري، جنهن جي عزت ڪري، جنهن جي بيعزتي ڪري، ڪا قدرت جي پاسي نو تنهنجي ٽٽل آ ته ادا مان ڇا ڪيان. واه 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 ڙي واه. چيو مان يڪا لوسي سان مٿو هڻان ٿو، جلدي پي وٺ، جلدي پي وٺ، انهي بدو تي ڀروسو ناهي، هميشه مٿئون ڪڙڪندو آ. مان ته سچائي ڪئي با، 60 پيو آ، منهنجو لعنتير هتي سڪي مويو آ، هاف پيايانس. مڃان ٿو توهان واري ياري ڪو بس ڀلي. هل هل. هي چوپل به کڻي ويو ڇا؟ کڻي ويو هوندس، کڻي ويو هوندس. ها؟ هاڻي پهريون کڻي وڃان. بس خير آ، چوپل جهڙو منهن وٺي گهمندو وت. هائو. ها.